عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر. في هذا الدرس سنقوم بتركيب نص أو فقرة تحكي ما يقوم به سيباستيان إليا، وهو الدرس 17 من دروس الاستماع، أي تقوية مهارة الاستماع والتكلم باللغة الفرنسية. إذن هنا ستتعلمون كيفية الاستماع إلى اللغة الفرنسية وأيضا تكلم بها، أي النطق. إذا كان الاستماع عندك جيد فنطقك سيكون جيد. وهناك أيضا مشاهدينا الكرام نصوص. الدرس 16 مثلا يحكي الروتين اليومي لنانسي مثلا، والدرس 15 يحكي مثلا الروتين الصباحي لنانسي، وهكذا دواليك. وهذا سيشجعكم على التكلم، سيحل عقدة اللسان وستستطيعون التكلم باللغة الفرنسية. إذن سأبدأ الدرس على بركة الله. lundi dernier، لم نقل lundi، قلنا lundi هو يوم الاثنين. dernier الأخير، يوم الاثنين الأخير، أي lundi يوم الاثنين dernier الأخير. قلنا lundi dernier Sébastien، هو سيباستيان اسم Sébastien et Lia sont allés au restaurant. au restaurant، نقول restaurant. Sébastien et Lia sont allés au restaurant، أي سيباستيان وليا، ليا اسم مؤنث، سيباستيان اسم مذكر، sont allés ذهبوا au restaurant إلى المطعم، إلى restaurant المطعم. Ils sont allés dans un petit restaurant italien. Ils sont allés dans un petit restaurant italien. ذهبوا أو لقد ذهبوا إلى مطعم صغير، petit صغير، restaurant مطعم، italien إيطالي. إذن يمكن أن تقرأوا معي lundi dernier Sébastien et Lia sont allés au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. Ce restaurant n'est pas très loin chez Sébastien ou de chez Sébastien. إذن هذا restaurant المطعم n'est pas très loin، ليس بعيد، loin بعيد، très جدا يعني ليس بعيد جدا، n'est pas ليس، très loin بعيد جدا، de chez Sébastien أي من عندي سيباستيان، أي من منزل سيباستيان. إذن هذا تعني هذا، وإذا قلنا ست وتستعمل للمؤنث تعني هذه. سأحاول أن أضع أداة ربط. نقول en général، عموما،
en général عموما en général. لقد قلنا لأن الحركة التي توجد فوق هي مائلة إلى اليسار وتسمى accent aigu. الحركة الموجودة أو النبرة الموجودة فوق هي accent aigu وتقطع نقول général en général يعني مقطوعة. وإذا كانت مائلة إلى اليمين وتسمى accent grave نقول général. ولأنها مائلة إلى اليسار نقول général تقطع. إذن en général quand Lia va dans un restaurant italien en général أي عموما quand عندما Lia va تذهب dans un restaurant italien إلى المطعم الإيطالي عموما عندما تذهب ليا إلى مطعم إيطالي elle ne mange que des pâtes. Elle ne mange que des pâtes. Elle للمؤنث أي هي ne وك تعني لا تأكل mange لا تأكل elle mange تأكل elle ne mange que لا تأكل إلا des pâtes أظنها المعجنات إذا صح التعبير وهي مثلا المعقرونة أو ما شابه. وأنتم مشاهدين الكرام يمكنكم أن تساعدوني في الترجمة بكتابة دي بات باللغة العربية سواء باللغة العربية أو بلهجة بلادك. تكتب مثلا مصر أو الجزائر وتكتب ما هي لي بات أو المغرب وما هي لي بات باللهجة أو باللغة العربية. إذن دي بات هي المعقرونة أو نقول المعجنات دي بات إذا صح التعبير. لكن lundi dernier elle a changé. قبل أن نكمل النص سأقرأ لكم النص والمهم هو أن تعرفوا القراءة والنطق. lundi dernier Sébastien et Lia sont allés au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. Ce restaurant n'est pas très loin de chez Sébastien. En général, quand Lia va dans un restaurant italien, elle ne mange que des pâtes. Mais lundi dernier, elle a changé. Donc mais lundi لكن lundi قلنا يوم الاثنين dernier الأخير elle a changé أي غيرت. elle a changé غيرت ما تأكله أي غيرت من les pâtes. سنعلم الآن إلى ماذا غيرت. مثلا elle a choisi un tagine marocain أو tagine algérien. tagine marocain أو tagine algérien. إذن il a choisi اختارت. elle a choisi un tagine وهو الطاجين ومعروف جدا tagine marocain أي مغربي أو جزائري أو مصري أو فالطاجين هو عربي عموما ونحن العرب دولة واحدة إن شاء الله. قلنا elle a choisi un tagine marocain اختارت tagine مغربي أو tagine عربي. ce n'est pas très original لم يكن أصليا جدا لأنه صنع في مطعم إيطالي إذن لن يكون أصليا.
ce n'est pas très original. Ce n'est pas très original. لم يكن أصليا جدا. original أصلي. ce n'est pas original أي ليس أصلي. ce n'est pas très original ليس أصليا جدا. mais il adore ça. Ils ont vu aussi un peu de jus d'orange. Ce n'est pas très original, mais il adore ça. Mais لكن il adore ça يعني يحب هذا. Ils ont vu aussi un peu de jus d'orange. شربوا أيضا القليل من عصير الليمون. هنا يمكن أن نكتب elle adore ça. Mais elle adore ça. Ils ont vu aussi un peu de jus d'orange. لماذا كتبنا elle ولم نكتب il؟ لأنها هي ليا هي من تطلب لبات المعجنات، وقد غيرت في يوم الاثنين وطلبت طاجين ماروكان، رغم أن الطاجين غير أصلي لأنه صنع في مطعم إيطالي، ولكن هي تحب هذا. mais elle adore ça. Ils ont vu aussi un peu de jus d'orange. قبل أن أكمل سأقرأ النص، والأهم هو القراءة والاستماع. Lundi dernier, Sébastien et Elias sont allés au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. Ce restaurant n'est pas très loin de chez Sébastien. En général, quand Lia va dans un restaurant italien, elle ne mange que des pâtes, mais lundi dernier, il a changé. Il a choisi un tagine marocain. Ce n'est pas très original, mais elle adore ça. Ils ont vu aussi un peu de jus d'orange. إذا الآن أطلب منكم لأكمل النص ستقفلوا أعينكم أو ستغمضوا أعينكم وسأقرأ نص، وبعد ذلك افتحوا أعينكم. وهل سمعتم ما قرأته؟ هو ما كتب أمامكم. إذن اغمضوا أعينكم. اغمضي سيدتي عينيك أو اغمض سيدي عينيك. إذن Sébastien, après du fromage, il y a à manger une glace en dessert. افتح عينك أو افتحي سيدتي عينيك. Sébastien a pris du fromage et Lia a mangé une glace en dessert. هل سمعتم هذا ما قرأته الآن؟ هل هو ما سمعت؟ إن كان ما سمعت اكتب نعم، وإن كنت لم تسمع هذا فاكتب لا. إذن Sébastien a pris du fromage. أخذ أو أكل fromage أي الجبن. وليا a mangé أكلت une glace أي المثلجات en dessert في التحلية. التحلية هي الشيء الذي تأكله وعندما تنتهي من وجبة الغداء أو وجبة العشاء تأكل التحلية، أي سواء سيكون فواكه أو سواء مثلجات أو سواء جبن حسب رغبتك أنت. إذن سأكمل النص. Après, ils sont allés au cinéma. Après, ils sont allés au cinéma. Après, وبعد ذلك وبعد ils sont allés ذهبوا au cinéma إلى السينما. إذن ils sont allés استعملنا ils sont allés. إذن سأقوم بشرح النص
وسأشرح الأفعال التي استعملتها وأيضا الكلمات. إذن الأفعال وهو aller au passé composé. تابعوا معي الطريقة التي سأستعمل بسيطة جدا. قلنا lundi dernier Sébastien et Elias sont allés au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. Ce restaurant n'est pas très loin de chez Sébastien. En général, quand Lia va dans un restaurant italien, il ne mange que des pâtes. Mais lundi dernier, أنا أقوم بتلوين الأفعال المصرفة. Il a changé, il a choisi un tagine marocain. Ce n'est pas très original, mais elle adore ça. Ils ont bu aussi un peu de jus d'orange. Sébastien a pris du fromage. Elia a mangé une glace en dessert. Après, ils sont allés à manger. إذن هنا Sébastien et Elias sont allés au restaurant. sont allés أو ils sont allés هو تصريف الفعل aller au passé composé. Je suis allé, tu es allé, il est allé, nous sommes allés, vous êtes allés, ils sont allés. أي ذهبت ذهبت ذهب. نحن ذهبنا أنتم ذهبتم هم ذهبوا. إذن Sébastien et Elias sont allés أي Sébastien وليا ذهبوا إلى المطعم au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. ذهبوا إلى مطعم إيطالي. يعني الباسي كومبوزي في الماضي. بالنسبة لفا quand Lia va dans un restaurant, il va, il y a le verbe aller au présent. Quand Lia va, يعني الآن. Quand Lia va dans un restaurant italien. استعملنا هنا va رغم أنه ماضي quand Lia va، ولكن عندما استعملنا quand كما لو أننا نتحدث عن الآن. va يعني je vais, tu vas, il va. Le verbe aller au présent. Mange, il ne mange que des pâtes. Elle mange. تأكل الآن je mange أأكل. Tu manges تأكل. Il mange يأكل. ولكن elle mange تأكل. Elle mange. هنا il a changé. Il a choisi. Le passé composé du verbe changer. Il a changé. J'ai changé. Tu as changé. Il a changé. أي غيرت. Elle a changé. Elle a choisi. اختارت. Le verbe choisir au passé composé. J'ai choisi. Tu as choisi. Il a choisi. وقد شرحت هذا في دروس القواعد. ومن أراد مشاهدة جميع الدروس فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. هناك جميع دروس تعلم اللغة الفرنسية في 3 أشهر. Elle adore. هو le présent adorer. أي يعشق. Elle adore أي تعشق. وadorer فعل adorer يعشق. إذن تصريف الفعل adorer إلى الحاضر. J'adore أعشق. Tu adores تعشق. Il adore يعشق. Elle adore تعشق. Ils ont bu وهو الفعل boire au passé composé الماضي المركب. وقد شرحت هذا في الدروس السابقة. Sébastien a pris le verbe prendre au passé composé. À manger قلنا le verbe manger au passé composé. Ils sont allés أي le verbe aller au passé composé. وأيضا سأعطيكم بعض الروابط. هنا استعملنا en général مثلا. عموما وهو رابط. أيضا mais رابط. après رابط. إذن
en général mais وأيضا ما هنا هي روابط نستعملها عندما لا نستطيع أن نكمل الجملة بشكل عادي. مثلا كتبنا جملة وأردنا أن نضيف جملة أخرى، نستعمل الروابط en général عموما mais لكن après بعد ذلك لكي يتضح معنى النص، وأيضا لكي نستطيع أن نستمر في الكتابة. لا يمكن أن نستمر في الكتاب بدون استعمال الروابط. إذا مشاهدينا الكرام سأقرأ قراءة أخيرة للنص المرجو الاستماع. Lundi dernier, Sébastien et Lia sont allés au restaurant. Ils sont allés dans un petit restaurant italien. Ce restaurant n'est pas très loin de chez Sébastien. En général, quand Lia va dans un restaurant italien, elle ne mange que des pâtes. Mais lundi dernier, elle a changé, elle a choisi un tagine marocain. Ce n'est pas très original, mais elle adore ça. Elles ont bu aussi un peu de jus d'orange. Sébastien a pris du fromage et Lia a mangé une glace en dessert. Après, ils sont allés au cinéma. مشاهدي الكرام، يمكنكم قراءة النص لوحدكم، وأطلب منكم مشاركة هذا الفيديو مع أصدقاء والأحباب والجميع من يريد تعلم اللغة الفرنسية بالضغط على بارتاجي أو مشاركة لمشاركة هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر. وأيضا لمن التحق بنا مؤخرا أو من هو جديد في هذه القناة يمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك رابط القواعد، رابط الحوار، رابط القراءة أو فن الاستماع، رابط الجمل، ورابط التمارين. يمكنه الضغط على هذه الروابط لكي يشاهد فيديوهات تعلم اللغة الفرنسية في 3 أشهر. ويمكن أيضا الضغط على لا لونغ فرونسيز أسفل الفيديو هو اسم القناة، والضغط على بلاي ليست أو القوائم، وسيجد جميع قوائم برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر. وجزاكم الله خيرا، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.